السلام علیکم۔ امید کرینداں سارے لیوا ٹھیک ہوسن۔ ساروں توں پہلے ساروں بھراواں کوں سلام تھی ڳیا۔ امید کرینداں سارے ٹھیک ہوسن۔ میں آکھیا بھئی کھاوڑ کلام وچ جیسے کہ پہلے جاندے وے۔ ٹھیک ہے۔ اساں اڄ ویندے پئے، ملاقات کریندے پئے چھوٹے غنی نال۔ ٹھیک ہے، ݙیکھاں سݨیا کوئی چھوٹے غنی دا وݙا نقصان تھی ڳیا ݙیکھݨ۔ تو او ݙیکھݨ چھوٹے غنی کول ویندے پئے۔ سارا سفر تھوڑا ہے تے نیڑے ٻیٹھا ہے۔ آ ݙیکھاں چھوٹا غنی اوئے، تیرا کیڑھی شے دا نقصان تھیا؟ اورے اتھاں اُتے لڳا یار۔ ہاں، اُتے لڳا، اے اتھاں صاف جا تے آ نا۔ تیرا کیڑھی شے دا نقصان تھیا ہے؟ سارا نقصان ݙیہدے پئے اتھاں کیمرہ۔ اچھا، اے سارا نقصان میرا بھائی اے تھی ڳیا وے۔ اچھا، اے جو تے اتنا سارے ہیں۔ مونج کٹی ڳئی جیڑھی بارش۔ اچھا، بارش نال تیری مونج کٹی ڳئی۔ ہݨ اے تازہ پڑ اساں کھڑا کریندے پئے میرا بھائی۔ اچھا۔ تہاݙے سامݨے۔ ہاں۔ تے اے مال ہی اپݨا تپا کھڑوتا ہے بس۔ اچھا۔ تے آہدے تاں پئن بھئی موسم اڳوں بارشاں دا آوݨ والا ہے۔ ہاں۔ وت کنے ملیا میڑھ نہ تھی ڳیا۔ چلو اللہ خیر کریسی۔ اساں تاں ٻیا تاں ساکوں نقصان کائیں، ساکوں کوٹ کوٹ کے تھپڑیاں پوندیاں، ساکوں اے ٻہوں وݙا گھاٹا ہے۔ اچھا، اے جیڑھیاں اٹاں تلے پئیاں نے۔ اٹاں جیڑھیاں تلے پئیاں۔ اے سارے دا چھوٹے غنی دا ایہو نقصان تھیا۔ چھوٹے غنی دا ایہو نقصان ہے تے آ کے ہݨ گڑ سٹ ݙتا نے تے غنی دی ہݨ آ کے چوت بندوق تھئی کھڑی ہݨ۔ اچھا، اے حال ہے جیڑھا تے گڑ سارا سٹا پیا۔ تھپیرے ہݨ نا، غنی دی بس تھی ڳئی۔ غنی آہدے ہݨ تھپیر والا کم چھوڑ کے کوئی ٻیا کم شروع کرݨا۔ اچھا۔ اے مٹی سپݨ دی نہیں، پر بھکاں تے گھنوائی نہ اجھا دے تاکہ دوستاں کوں پتہ لڳے بھئی اے واقعی گڑ ہے۔ ہاں، سارا گڑ ہے، ایݙے ݙیکھ کنوں۔ نہیں تھپیدا، کوئی شکر ہوندی تاں وت تاں بندہ چلو جھم گھنے ہا۔ اچھا۔ ہاں، یعنی کہ خیر خیریت ہے۔ خیر خیریت ہے۔ تساں حال ٹھیک ٹھاک ودے ہو؟ چنڳے ودے ہو؟ ملک شیرا، کیا حال ہے تیرا؟ خیر خیریت ہے؟ اے کامران بھائی۔ تساں کامران بھائی اتھاں آ ونڄو نا تھوڑا۔ ہاں، تساں ہݨ آکھݨے بھئی نقصان بہت زیادہ تھی ڳئے۔ نقصان بہت زیادہ ہو گیا آپ کا۔ بس یار، کیا کروں، نقصان تاں وت تھیوݨا، ہݨ مزدوری تاں کرݨی ہے نا بھائی۔ ٹھیک، ٹھیک۔ جے اے تاں وت ہݨ اللہ دے کم ہن، بس اس وچ کوئی بہتری ہوسی۔ تے ہاں، جے مٹی کوں ݙیہدے ہیں تاں ہک دفعہ بی پی لو تھی ویندا تے کہیں یعنی کہ ہاں، بوڑ تھی ویندا تیݙا۔ بس طبیعت بہت خراب ہے تے بس ایہا حال ہے۔ باقی کامران بھائی، تساں حال ہے، ٹھیک ٹھاک ودے ہو؟ اچھا۔ طبیعت سے ٹھیک ہے؟ اے ساݙے علاقے دا چیئرمین ہے میرا بھائی، دوستو۔ اچھا۔ تے ہݨ اساں ایکوں انشاءاللہ ووٹاں تے کھڑا کریندے پئے ہیں۔ اگر اے ساݙے شہر چ ووٹاں تے جتدا ہے، ہاں، تاں وت تاں ایندی کوئی پہنچ تھی ویسی، جو نہیں جتدا تاں موبائل سستے تھی ویسی۔ ایکوں آپ ختم کریندے پئے ہیں بس۔ نہیں، نہیں، ایکوں چیئرمین توں ہٹیندے پئے وے؟ ایکوں آپ چیئرمین والی سیٹ توں ہٹا کے تے وت ایکوں ٻئی سیٹ تے پڳاوݨا ہے۔ اچھا، مارکا جیڑھا تہاکوں ݙسا ہے نا، چھوٹے غنی دا نا، اے اٹاں دا نقصان تھیا ہے بارش وچ نا۔ تے دعا کرو یار، اتوں جیڑھا شودے تھپیرے تھپی ٻیٹھے ہوندے، انہاں شودا ایہو نقصان تھی ویندا، جیڑھا انہاں دی گنتی تھیا کونی پیا ہوندا۔ ہݨ شودا ڄݨے نا پڑ اٹھیندا پیا ہے۔ چلو اچھا، اپݨا کم کرو، اللہ خیر کریسی۔ ہاں۔ تے میرا بھائی تازہ پڑ اٹھدا پیا ہے۔ ہاں۔ تے بارش ہی ݙیسی نکل دی وت۔ بھاویں تاں وت اے نقصان تھی ڳیا۔ چلو اللہ مالک ہے یار، جیڑھا نقصان ہوندے او تاں وت۔ اے تاں وت ہݨ مالک دے ہتھ وچ ہے۔ ہاں۔ تے اللہ خیر کرے۔ ہاں، اے شودا بڑا محنتی ہے یار، چھوٹا غنی ہے، شودا بٹھے تے اٹاں تھپیندا ہے۔ تے اساں نال نا، ایکوں اساں آکھیا چلو اساں ایکوں نال اپݨی ٹیم دے وچ نا ایکوں حصہ بنا لیندے پئے ہیں۔ ایکوں نال بݨیندے پئے نال، ایندے نال۔ تہاݙے تعاون نال ہݨ اساں اڳتاں ونڄݨا ہے۔ ہاں۔ کوشش کرݨی ہے، تساں ہمارا بھرا ساݙے نال تعاون کرݨا ہے پورا پورا۔ تے محنت انشاءاللہ اساں کیتی آ نے۔ کوٹ کے محنت کیتی، اللہ خیر کریسی، ساݙی محنت اللہ خیر کریسی، کراں نہ کراں رنگ لاسی۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ اللہ خیر کرے۔ تے باقی نا چینل کوں بھائی سبسکرائب کر ݙیوے، ٹھیک ہے بھائی۔ تے یعنی کہ سارے اچھے اچھے ولاگ اس رہندا انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال۔ امید کرینداں سارے لیوراں کوں میرا سلام تھی ڳیا۔